سردار عالمگیر کوش دا قتل کیویں تھئے، اصل کہانی کیا ہے اور قتل کرݨ والے جیڑھے بندے ہن او کون ہن، مکمل تفصیل جیڑھا ہے ہیں ویڈیو دے وچ تساں ملاحظہ فرمیسو۔ اصل کہانی اتھوں شروع تھیندے کہ ملاحو ناں دا ہک کوش ہا جیڑھا پنجاب پولیس دے ہتھوں پولیس مقابلے دے وچ قتل تھی ڳیا۔ انہیں کیا کم کیتے، جیڑھا ملاحو کوش دے ورثا ہن، انہیں سردار عالمگیر کوش دے اتے شک تے بنا تے ہیں کوں آگاہ کیتا کہ بندہ جیڑھا ہے ملاحو کوش اساݙا توں قتل کروائے۔ اوندے بعد سردار عالمگیر نے چند معززین جیڑھے علاقے دے ہن اور سردار ہن، انہیں کوں گھن تے ملاحو کوش دے گھر ڳیا ورثا کنے، اتھاں ونڄ تے اپݨا صفائی ݙے تے آیا کہ بھائی ہیندے نال میݙا کوئی واسطہ کونی، نہ میں ایندے وچ ملوث وی ہاں۔ اوندے بعد ملاحو خاندان دے وچ ہک شخص جیڑھا ہے سردار عالمگیر دے ہمیشہ نال رہ ویندا۔ اتھوں ڳن گیل پور کنے صادق آباد، او بندہ نال آ۔ اوندے بعد یاسین کوش کنے رات ٹکدن، او بندہ انہیں دے نال ہے۔ اوندے بعد رات کوں 2 وڄے وقوعہ تھیندے، اوندے بعد او بندہ موقع کنے فرار تھی ویندے۔ اصل جیڑھا کہانی ہے او اتھاؤں شروع تھیندے۔ ہݨ جیڑھا ہے ملاحو کوش دے جیڑھے ورثا ہن جنہیں قتل کیتا، او اپݨے جیڑھے گھر ہن او چھوڑ، مال مویشی اپݨا چھک تے اتھوں جیڑھا ہے لݙ ڳن اور پنجاب پولیس نے ونڄ تے ہنیں دے جیڑھے کمین گاہیں ہن ہنیں کوں ونڄ تے بھا لا ݙتس۔ پنجاب پولیس دا ڈی پی او عرفان علی سمو دا اے آکھݨ ہے کہ جیڑھے جیڑھے وی بندے ہیں قتل دے وچ ملوث ہن ہنیں کوں کیفر کردار تک پڄایا ویسے۔ جی۔